ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز بولسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق مۇۋەققەت رەئىسى ۋە ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتىنىڭكى دوتسېنت دوكتورى ئەركىن ئەكرەم ئەپەندىم. سۆھبەت پروگراممىمىزغا خۇش كەپسىز. خوش بولدۇق، رەھمەت. سىزگىمۇ رەھمەت. بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزنىڭكى تېمىسى بولسا، ھەممىڭلارنىڭكى خەۋىرى بولغىنىدەك، 8-ئاينىڭ 31-كۈنىدىن 9-ئاينىڭ 1-كۈنىگىچە داۋام قىلىدىغان، خىتاينىڭ تيەنجىن شەھىرىدە ئېچىلىۋاتقان، بۈگۈن ئاخىرلاشقان شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى يىغىنى ھەققىدە ۋە ئۇ يەرگە بارغان تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان باشتا بولۇپ، قالغان تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭكى پىرېزىدېنتلىرىنىڭكى قاتنىشىشى ۋە ئۇلارنىڭكى خىتاي بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتلىرى ھەققىدە ئەركىن ئەكرەم ئەپەندىم بىلەن سۆھبەت ئۆتكۈزمەكچىمىز. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، بۇ كۆرۈشۈشلەرگە قانداق قارايسىز ۋە بۇنىڭكى ئارقا كۆرۈنۈشىدە نېمىلەر بار؟ بۇنىڭدىن كېيىنكى تۈركىيە ۋە خىتاي مۇناسىۋىتى قا تەرەپ قاراپ تەرەققىي قىلىدۇ؟ ئەمدى بۇ ھەيئەتنىڭ ئىچىدە بولمىغاندىن كېيىن، بەزى ئارقا كۆرۈنۈشنى ۋە نېمە بولۇۋاتقاننى تولۇق بىلەلمەيمىز، ئەمما ماۋۇ زىيارەتكە بارغان ھەيئەتنىڭكى كىم بولغانلىقىغا قاراپ بەزى باھالاشنى قىلغىلى بولىدۇ. مىسالغا، مۇشۇ جۇمھۇر رەئىسىدىن باشقا تاشقى ئىشلار مىنىستىرى باردى. ھاكان فىدان. ئۇ نورمال، ئەمدى دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتتە. بۇنىڭدىن كېيىن ئېنېرگىيە مىنىستىرى دەيمىز، مالىيە مىنىستىرى دەيمىز. بۇ تۈركىيەنىڭ ئارىسىدىكى تىجارەت مەسىلىسى، ئىقتىسادىي ھەمكارلىق مەسىلىسىنى سۆزلىشىش ئۈچۈن بارىدۇ، بارغان بولسا كېرەك دەپ چۈشىنەلەيمىز. چۈنكى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا ياخشى بىر ئىقتىسادىي ھەمكارلىق ۋە تىجارىي مۇناسىۋىتى يوق ئەمدى. 1985تىن بېرى خىتاي تۈركىيە ئارىسىدىكى بۇ تىجارىي سۇمى بارغانسېرى ئۆسۈۋاتىدۇ. ئەمما تۈركىيەنىڭكى زىيىنىغا ئۆسۈۋاتىدۇ. ھەمدە ئەڭ يۇقىرى سەۋىيەدە بولسا، مىسالغا، 48 مىليارد دوللار بوپتىكەن. بۇنىڭكى 3 مىلياردتىن جىقراقنى تۈركىيە قازىنىۋاتىدۇ، قالغىنىنى، يەنى 45-46 مىلياردنى خىتاي قازىنىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تىجارەت مىنىستىرى دەيمىز، خەزىنە، مالىيە مىنىستىرى بېرىشى بۇمۇ نورمال دەپ كۆرسەك بولىدۇ. سانائەت ۋە تېخنولوگىيە، يەنى مۇشۇ 2015تە تۈركىيە خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتىنى ئوتتۇرىغا قويغاندىن بېرى، خىتايدىن مۇشۇ تېخنولوگىيەنىڭكى خىتايدىن كېلىشىنى بەك ئارزۇ قىلىۋاتىدۇ ۋە ھازىرغىچىمۇ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا سانائەت مىنىستىرى مەمەت فاتىھ قاچىرنىڭكى بېرىشىمۇ بۇمۇ نورمال دەپ كۆرسەك بولىدۇ. ئەمما مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭكى باشلىقى ئىبراھىم قالىن ۋە مىللىي مۇداپىئە مىنىستىرى ياشار گۈلەر دېگەندەك كىشىلەرنىڭ بۇنىڭغا قېتىلىشى، دېمەككى، چوڭقۇر ۋە ئارقا كۆرۈنۈشتە بىزنىڭ بىلمەيدىغان بەزى كېلىشىملەرنى قىلىشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە شى جىنپىڭ بىلەن ئەردوغاننىڭ كۆرۈشكەن ۋاقتىدا، بۇ تېررورىزمگە قارشى ھەمكارلىقنى كۈچلەندۈرۈش لازىم دېگەن گەپنى دېدى. خىتاينىڭ دەۋاتقان تېررور ئەمدى ئۇيغۇرلارنى كۆرسىتىدۇ. تۈركىيەنىڭكى دەۋاتقان تېررورلار، يەنى PKK بىلەن ماۋۇ فېتۆچىلارنى دەيدۇ ئەمدى. ئىككىسىنىڭ كۆرسەتكەن تېررورمۇ ئوخشىمايدۇ، ئوبيېكتى ئوخشىمايدۇ. قانداق ھەمكارلىق قىلىدۇ، ئۇنىمۇ تالاش تارتىش قىلغىلى بولىدۇ. دېمەككى، ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك بىر مەسىلىنى سۆزلىشىشنىڭكى بىر ئىمكانىنى تاپقان بولسا كېرەك. ھەمدە قايسى ئۇيغۇر، يەنى تۈركىيەدىكى ئۇيغۇرمۇ، دۇنيادىكى ئۇيغۇرمۇ، سۈرىيەدىكى ئۇيغۇرمۇ ياكى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرمۇ، بۇنى تېخى ياخشى بىلمەيمىز. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتىنىڭكى چوڭقۇرلىشىشىدا بىر ئۇيغۇر مەسىلىسى بار. ئۇنىڭدىن باشقا، بۇ بايا دېگەندەك، 2015نىڭ 7-ئاينىڭ ئاينىڭ بېشىدا بۇ جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭ خىتايغا زىيارەت قىلىشى بىلەن خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتىنى يادا غەرب بىلەن تاقابىل تۇرىدىغان سىياسىتىنى ئېلىپ بارغان. خىتايدىن مۇشۇ مەبلەغ سېلىشىنى ۋە تېخنولوگىيە ئەكېلىشنىمۇ تەلەپ قىلغان، ئەمما نەچچە يىل ئۆتۈپ كەتتى، مىسال، 10 يىل ئۆتۈپ كەتتى، بۇ تېخى يوق. مىسالغا، 2010دا خىتاينىڭكى باش مىنىستىرى ۋېن جياباۋنىڭ تۈركىيە زىيارىتى باردى. شۇ ۋاقتىدا ئىككى دۆلەت مۇشۇ مۇناسىۋەتنى ئىستراتېگىيە ھەمكارلىق شېرىك دۆلىتى دەپ سەۋىيەنى يۈكسەلتكەن. ئەمما ئىچى بوشتۇر. مىسالغا، بىر مىسالنى بەرسەك، 2015كە بارغان چاغدا ئىككى تەرەپنىڭكى تىجارىي، يەنى سودا سومى مۇشۇ 50 مىليارد دوللارغا ئېرىشىش دېدى. مانا ھازىرغىچە تېخى 50 مىلياردقا كەلمىدى. 2020دە 100 مىليارد دوللارغا چىقىش لازىم دەيدۇ. يەنى 50 مىلياردنى تېخى چىققىنى يوق. يەنى ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋەتلەر كۈتكەندەك سەۋىيەدە ئەمەس. ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيادا، ئوتتۇرا شەرقتە نۇرغۇن مۇشۇ نېمە، يەرلىك، مۇشۇ رايون خاراكتېرلىك مەسىلىلەردىمۇ تۈركىيە خىتاينىڭكى ئورتاق كۆز قاراشلىرى يوق. ئەمدى خەلقئارادا بەلكى بىراز باردۇ، چۈنكى تۈركىيە غەرب بىلەن بىراز مۇناسىۋىتى يىرىك. شۇنىڭغا خىتاينىڭكىمۇ شۇنداق بىر ئەھۋال بولغاندىكىن، بۇ جەھەتتە بىر ھەمكارلىق قىلىشى مۇمكىن، ئەمما قولغا چىققۇدەك بىر ھەمكارلىقمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۇداقى بۇ زىيارەتتە بۇ كۆپلەپ، ھەتتا مۇشۇ ھۆكۈمەت كابىنېتىنىڭ يېرىمىدەك ئادەمنى ئېلىپ كەتتى. يەنى ھازىر ھۆكۈمەتنىڭ يېرىمى يوق. شۇنىڭغا بۇنىڭغا بىر ئەھمىيەت بەرگەنلىكىنى كۆرۈۋاتىمىز. پەقەت بۇ شى جىنپىڭ بىلەن قىسقا بىر كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ ئىشخانا باشلىقى دەپ قويايلى، پارتىيىنىڭكى ئومۇمىي ئىشخانىنىڭ باشلىقى سەي چى بىلەن كۆرۈشتى. سەي چى ئەمدى شى جىنپىڭنىڭكى يېقىنى، ئەمدى شى جىنپىڭنىڭ ئوڭ قول، سول قولى. ئۇنىڭ بىلەن كۆرۈشكەندىمۇ يەنە مۇشۇ بايا دېگەندەك مۇشۇ خەلقئارا مەسىلىلەردە ۋە خەلقئارا تەشكىلاتلاردا ھەمكارلىقنى كۈچلەندۈرىدىغانلىقىنى، شۇنداقلا بۇ رايون خاراكتېرلىك مەسىلىلەردە ھەمكارلىقنى كۆپەيتىدىغانلىقىنى، ھەم شى جىنپىڭ ھەم سەي چى بىلەن كۆرۈشكەندە بىر مەسىلىنى جاكارلىغان بولدى. بۇ بولسا ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى سىياسىي ئىشەنچلىكنى كۈچلەندۈرۈش. بۇنى ئاشۇ 2010دا ۋېن جياباۋ تۈركىيەگە كەلگەن چاغدىلا دېيىشكە باشلىغان. ھازىرغىچە ئاشۇ بىرىنچى نۆۋەتتە بۇنى سۆزلەۋاتىدۇ. دېمەككى، ئىككى تەرەپتە بىر-بىرسىگە بولغان سىياسىي ئىشەنچلىك يوق. بۇ ئىشەنچلىك بولمىغان ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى ئۇنداق نېمە، قويۇق بولالمايدۇ. مىسالغا دەيلى، مۇشۇ 2015تە ئەردوغاننىڭكى خىتاي زىيارىتى ۋاقتىدا شى جىنپىڭنى تۈركىيەگە دەۋەت قىلغان. ئەمما 2016دا مۇشۇ ئانتاليادا G20 يىغىنى ئۈچۈن كەلدى، ئەمما ئانكارانى زىيارەت قىلمىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇمۇ نەچچە قېتىم، مېنىڭ بىلىشىم بەلكى تۆت قېتىم دەۋەت قىلدى. شى جىنپىڭ بىر قېتىممۇ كەلمىدى. دېمەككى، مۇناسىۋەت ئۇنچىلىك بىر قويۇق ئەمەس. ھەم بۇدا كابىنېتنىڭ يېرىمىنى ئېلىپ بارغانغا قارىغان چاغدا ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋەتكە يېڭى بىر كۈچ قاتىدىغان ياكى قويۇقلاشتۇرىدىغان بىر نىيىتى بارلىقىنى پەرەز قىلالايمىز. ئۇنىڭدىن باشقا مۇشۇ جۇمھۇر رەئىسى ئەردوغان خىتاي زىيارىتىدىن ئەۋۋەل مۇشۇ خىتاينىڭكى رېنمىن رىباۋغا بىر ماقالە يازغان. ئۇ ماقالىنىڭكى ئاخىرقى پاراگراپتا دۇنيانىڭكى مۇشۇ تىنچلىقىنى، مۇقىملىقىنى، ئادالەت بولۇشىنى خالايدىغانلىقىنى ۋە يېڭى تۈزۈمنىڭكى شەكىللىنىشتە خىتاينىڭ يېتەكچىلىكىنىڭ مۇھىم بولغانلىقىنى ئېغىزغا، قەلەمگە ئالغان بولدى. بۇ دېمەككى، غەرب ياكى ئامېرىكىنىڭ يېتەكچىلىكىدە بىر دۇنيا تۈزۈمىنى خالىمايمەن دېگەن گەپ. ئەمما بۇ گەپ خىتايغا بەك ياقىدىغان بىر گەپ. دېمەككى، خىتاي بىلەن بىر يېقىن مۇناسىۋەت ۋە مۇناسىۋەتنى قويۇقلاشتۇرۇشتا بىر قارارغا كەلگەن بولسا كېرەك دەپ ئويلايمەن. خوش. رەھمەت، ناھايىتى تەپسىلىي مەلۇمات بەرگىنىڭىز ئۈچۈن. ئەمدى كۆرۈرمەنلىرىمىزنىڭمۇ خەۋىرى بولغاندەك، كۆپىنچىسىنىڭكى بۇ خىتاينىڭكى تۈركىيەگە سېلىۋاتقان مەبلىغىمۇ يېقىنقى يىللارغا كەلگەن ۋاقىتتا پەۋقۇلئاددە ئېشىپ ماڭدى. مەسىلەن، ئاناتولىيەگە ئىش باشلاپ بولدى دەپ ئويلايمەن. BYD شىركىتىنىڭكى توكلۇق ئاپتوموبىل شىركەتلىرى ۋە چېرىنىڭكى ئاپتوموبىل شىركەتلىرىنىڭكى مەبلەغ سېلىشى زور كۆلەملىك ۋە بۇ زاۋۇتلارنىڭكى قۇرۇلۇشىغا قارىتا كۈچەيتىشى. بۇ تىجارەتنى يېقىنلاشتۇرۇش، بۇ ئوخشاش ۋاقىتتا تۈركىيەدىكى ئىقتىسادنىڭ ناچارلىشىشى سەۋەبلىك ئۇ يەردە بىر كۈچ بولۇپ تۇرۇشقا تىرىشىپ تۇرۇقلۇق. ۋە بۇ بۇرۇن ھۆكۈمەت بىلەن ئۇيغۇرلار مەسىلىسى كەلگەن چاغدا خەلقنىڭكى قوللىشى بەكرەك يۇقىرى بولغان تۈركىيە خەلقىدە ئىقتىسادنىڭ ناچارلىشىشىغا ئەگىشىپ ۋە ئۇ يەردىكى ئەرزان تۆكمە ماللارنىڭكى تۈركىيەگە ئېقىپ كىرىشىگە ئەگىشىپ، خەلقنىڭمۇ خىتايغا بولغان مايىللىقى كۈندىن كۈنگە ئېشىپ بارغاندەك بىر كۆرۈنۈش پەيدا بولۇۋاتىدۇ. بۇ ھەقتە قانداق قارايسىز؟ توغرا، تۈركىيەدە بىر ئۇيغۇرغا بولغان بىر كۆز قاراش ياكى ئۇيغۇر ئوبرازى بىراز بۇرۇنقى يىللارغا قارىغان چاغدا بىراز ناچارلاشتى. بۇنىڭكى نۇرغۇن سەۋەبلەر بار. مىسالغا، 2016دا رەينا دېگەن بىر يەرگە ھۇجۇم قىلىشى دائىشچىلارنىڭ. ۋە ئاشۇ ۋاقتىدا باش مىنىستىرنىڭ، مۇئاۋىن باش مىنىستىرنىڭ ئۇيغۇرلار قىلغان دېگەن گەپنى دېيىشى تۈركىيەدە تەتۈر بىر نېمە بولۇپ قالدى، تەشۋىقات بولۇپ قالدى. ئۇنىڭدىن باشقا، بۇ سۈرىيەدىكى ئۇيغۇرلار مۇشۇ تۈرك ئەسكەرلەرگىمۇ ئوق ئېچىۋاتىدۇ، ئوق ئېتىۋاتىدۇ دېگەن گەپلەرنىمۇ تۈركىيەدە مۇشۇ خىتايغا يېقىن بولغان گۇرۇپپىلار بۇنىمۇ تەشۋىق قىلدى. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارغا بولغان كۆز قاراشنىڭكى بىر گۇمانلىق، شۈبھىلىك بولغاچقا، 2019، 2022دە مۇشۇ غەرب دۆلەتلىرى، ئامېرىكىدا ئۇيغۇرلار ھەققىدە چىقارغان قانۇنلار، قارارلارنىمۇ مۇشۇ ئامېرىكا خىتاي بىلەن ئېچىشىش ئۈچۈن مۇشۇ ئۇيغۇرلارنى كوز قىلىپ ئىشلىتىۋاتىدۇ، ئۇنداق بىر زۇلۇم يوق دېگەن گەپلەرنىمۇ پەيدا قىلدى. تېلېۋىزيونلاردىمۇ جىق سۆزلەندى، گېزىتلەردىمۇ جىق يېزىلدى. ھەتتا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئامېرىكا كۈچەيتىپ، تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنى بۇزۇۋاتىدۇ دېگەن گەپلەرنىمۇ پەيدا قىلدى. شۇنىڭغا بۇ تۈركىيە خەلقىنىڭكى بىر قىسمىنى بىز ئەيىبلىيەلمەيمىز. چۈنكى ئۇلارنىڭكى ئېلىۋاتقان خەۋىرى ئاشۇ ئەمدى. تۈركىيەنىڭكى چوڭ-چوڭ كاناللىرىدا، تېلېۋىزيون كاناللىرى، گېزىتلەردە ئۇنداق يازغاندىن كېيىن، بىر قىسىم ئادەملەر ئىشىنىدۇ. ئىشەنگەندىن كېيىن شۇ ئۇيغۇرلارغا بولغان كۆز قاراشمۇ بۇرۇنقىدەك نېمە ئەمەس ئەمدى. تۈركىيەنىڭ ئىچىدىمۇ خىتاي ئۈچۈن ئىشلەۋاتقان خىتايلارنى نەچچە قېتىم ئېلان قىلدى، مىسالغا. نەچچە دائىشچى ئۇيغۇرلارنىمۇ تۇتۇپ، نۇرغۇن ئۇيغۇرلارغا گەي كودلارنى چاپلاپ، تامغا ئۇرۇپ، نۇرغۇن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ گراژدانلىق مەسىلىسىگىمۇ تەسىر يەتكۈزدى. شۇنىڭغا بۇ دېگىنىڭىزدەك، يەنى مۇشۇ تۈركىيەدە ئۇيغۇرلارغا بولغان بىر كۆز قاراشتا بىر مەنپىيلىكمۇ بار ئەمدى. خوش. مۇشۇنداق مەنپىيلىك شەكىللىنىۋاتقان ۋاقىتتا، ئەردوغاننىڭكى خىتايغا بېرىپ، جۈملىدىن خىتاينىڭ تۈركىيەگە سېلىۋاتقان ئېلېكترونلۇق ئاپتوموبىللاردىكى نېمىسىنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈنمۇ؟ گەرچە بۇنداق كۈچەيتىشنىڭ ئۆزى تۈركىيەنىڭكى ئۆزىنىڭ يەرلىك ماركىسى دەپ ئاتاۋاتقان توگغا زىيان ئېلىپ كەلگەن بولسىمۇ، بۇنى قانداق شەكىلدە ئېلىپ بېرىشنى ئويلىشىۋاتىدۇ؟ مەلۇمات بەرگەن بولسىڭىز. توغرا، تۈركىيە ئۇزۇن يىلدىن بېرى خىتايدىن مەبلەغ ئىستەۋاتىدۇ. بۇدامۇ شۇ كۆپلەپ مەبلەغ سېلىڭلار دەۋاتىدۇ. تۈركىيەدە 1000دىن جىق خىتاي شىركىتى بار. بۇ شىركەتلەر ئەمدى كىچىك شىركەتلەر. سىز دېگەن شىركەتلەر بىراز چوڭ شىركەتلەر. ئەمما بۇ شىركەتلەرنىڭ تۈركىيەدە بۇ زاۋۇت قۇرۇشى ئۇلارنىڭكى باشقا بىر مەقسىتى بار. يەنى تۈركىيەدە ئىشلەپچىقارغان ماشىنىنى ياۋروپا ۋە غەرب بازىرىغا سېتىشنىڭكى كويىدا. ئەمما ئامېرىكىدا ھازىر مەيلى قايسى دۆلەتتە ئىشلەپ چىقساڭ چىق، ئەگەردە ئۇ شىركەت، ئۇ فابرىكىنىڭكى ھېلىقى ئانا يېرى قەيەر بولسا، ئەشەنى ھېساب قىلىمىز. ئۇنداقتا خىتايغا ئېلىپ بارغان باج سىياسىتىنى مەيلى قەيەردىن ئىشلەپ چىقارغان بولساڭ، يەنە ئىجرا قىلىمىز دەيدۇ. ياۋروپادىمۇ ھازىر ئاشۇنداق قىلىشقا باشلىدى. شۇنىڭغا تۈركىيەدە ماشىنا ئىشلەپ چىقىرىپ، ياۋروپا بازىرىغا ساتىمەن دېيىشمۇ بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. ھەمدە بۇ خىتاينىڭكى ئۆز، يەنى خىتايدىن ياۋروپا بازىرىغا ساتقان ماشىنىلارنىمۇ يوشۇرۇن بىر شەكىلدە، بەزەن ئوچۇق بىر شەكىلدىمۇ توساشقا تىرىشىۋاتىدۇ ياۋروپا بىرلىكىمۇ. شۇنىڭغا تۈركىيەدە بۇ خىتاي جەھەتتىن دەيمەن، بۇ تۈركىيە بۇنداق چوڭ مەبلەغ سېلىشنىڭ نىيىتىگە، مەقسىتىگە ئېرىشەلەمدۇ؟ ئۇ يەردە بىر گۇمانىم بار. يەنە بىرسى، سىز دېگەندەك، تۈركىيەنىڭكىمۇ مۇشۇ ئېلېكترىك ماشىنىلار بار. خىتاينىڭكى ماشىنىسى كەلگەندىن كېيىن بۇ يەردە بىر رەقىب بولىدۇ. بۇ رەقىبتە خىتاينىڭكى بۇ ئەزەنچىلىكىگە قارشى تۈركىيە بەك قىيىن رىقابەتكە كىرەلەيدۇ. مىسالغا، خىتاينىڭ ئىشلەپ چىقارغان مالى بىلەن تۈركىيەنىڭ ئىشلەپ چىقارغان مالىنىڭ 90%ى ئوخشايدۇ. ئۇنداقتا بۇ رەقىب دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئوخشاش مالنى خەلقئارا بازارغا ساتقان چاغدىمۇ، بازاردىمۇ بىر رەقىب بولار. يەنى بىر-بىرسىنى تولۇقلىغان بىر سىياسەت، نېمە، بىر ئىقتىساد قۇرۇلمىسى ئەمەس بۇ. شۇنىڭغا بۇ تۈركىيە نېمە ئۈچۈن بۇنىڭغا رۇخسەت بەردى دەپ ئويلىدۇق، ئەمما تۈركىيەمۇ مۇشۇ خىتاينىڭ تۈركىيەدە سالغان بۇ ماشىنا مەبلەغلەر، مەيلى باتارېيە بولسۇن، بۇنىڭغىمۇ يۈكسەك باج ئېلىۋاتىدۇ. يەنى 40%، سىز دېگەن ماشىنىلارغا 40% باج ئالماقچى. خىتاي بۇنىڭغا بەك قاقشاۋاتىدۇ ۋە ھۆكۈمىتى بىلەنمۇ سۆزلىشىۋاتىدۇ. بۇنىڭغا بىراز باھاسىنى، نېمە، باجنى بىراز چۈشۈرسەڭ دەپ. تۈركىيەمۇ چۈشۈرەيلى دەۋاتىدۇ، ئەمما ئەڭ ئاخىرىدا قانچىلىك، قايسى ساندا، قانچىلىك پىرسەنتتە چۈشۈردى، بۇنى خەۋىرىم يوق. يەنى دېمەككى، بۇ خىتايدىن مەبلەغ سېلىش دېگەن تەلەپ، يەنى تۈركىيە، يەنى پۇلنى ئەكە ۋە شۇنداقلا تېخنولوگىيەنى ئەكە، مەن ئىشلىتەي ۋە مېنىڭكى ئىشسىزلىكىمنى ئازالتاي، ئۇنىڭ ئىستىھدامنى ياراتماقتا. تۈركىيەنىڭكى نىيىتى بۇ. ئەمما خىتاينىڭكى مەقسىتى بۇ ئەمەس. يەنە بىر مىسالنى بېرەي. مۇشۇ تۈركىيە شەرقتىن مۇشۇ قارس دېگەن بىر يەر بار، چېگرا. ئۇنىڭدىن كېيىن غەربنىڭكى چېگراسى بولغان ئەدىرنە بار. ئىستانبۇلنىڭكىمۇ غەربىدە. مۇشۇ شەرقتىن غەربكە بىر تېز سۈرئەتلىك پويىز يولىنى ياسىماقچى. دۇنياغىمۇ ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن خىتاي ئەڭ مۇۋاپىق نېمە، ئىمكانلار بىلەن تۈركىيەدە بۇنى قازانغان بولدى. يەنى ئىھالە دەيدىغۇ. قازانغان بولدى، ئەمما بەزى يەرلەردە كېلىشەلمىدى. مىسالغا، خىتاي دەيدۇ، تامام، مەبلەغنى بىز سالىمىز، ئىنژېنېرنى بىز ئەكېلىمىز. تۈركىيە تامام دەيدۇ. ئۇنداقتا مۇشۇ ۋاگونلار، رايلار، ھېلىقى تۆمۈر يولىنىڭ ئۆزى. بۇنى ئىشلەپ چىقىرىشنى مۇشۇ تۈركىيەدە ئىشلەپ چىقىرايلى، ئەمما فابرىكا شىركەت يەنە خىتايدىن بولسۇن دەيدۇ. بوپتۇ، مەيلى بوپتۇ، تۈركىيەمۇ دەيدۇ. ئاخىرى خىتاي دەيدۇ، ئىشچىنىمۇ بىز ئەكېلىمىز دېگەندىن كېيىن تۈركىيە ئۇنىڭدىن ۋاز كەچتى. يەنى خىتاينىڭكى ئىش قىلىش قائىدىسى تۈركىيەگە جىق قازاندۇرالمايدۇ. يەنى تۈركىيەگە جىق پايدا ئەكېلەلمەيدۇ. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپ باشقىچە بىر كېلىشىمغا ئىمزا قىلىش لازىم. يەنى خىتاينىڭ ئىشچىلىرىمۇ كەلسۇن، مەيلى، ئەمما مەن 30%، 40% باج ئالىمەن دەپ مۇنداق كېلىشىش لازىم-دە. ئەمما بۇنىڭغىمۇ خىتاي ئۇنىمىغاندىن كېيىن، شۇ بەزى ئىقتىسادىي مۇناسىۋەتلەر بەك ياخشىغا قاراپ ماڭمايۋاتىدۇ. يەنى كۈتكەن سەۋىيەدە ئەمەس. مىسال، 2015تىن ھازىر 2021، 10 يىل بولۇپ كەتتى. مىسالغا، مۇشۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بار. يەنى بىر يول، بىر بەلباغ دېگەن. مۇشۇنىڭ قۇرۇقلۇق يولىدا تۈركىيەنىڭكى مۇشۇ نېمە ئورنى بەك ئەھمىيەتلىك، يەنى ئىستراتېگىيە ئەھمىيەتلىك. پەقەت خىتاي ھازىرغىچە، مىسالغا، 10 يىلدىن بېرى تۈركىيەگە مۇشۇ جەھەتتىن بىر مەبلەغ سالغىنى يوق. ئەمما مىسالغا، پاكىستانغا 45 مىلياردتىن 60 مىلياردقىچە دوللارغىچە سېلىۋاتىدۇ. ئىرانغىمۇ 34 مىليارد سېلىۋاتىدۇ. باشقا يەرلەرگىمۇ ئاشۇ ئۇنىڭدىن ئاز سېلىۋاتىدۇ، ئەمما تۈركىيەگە سالغىنى يوق. يەنى دېمەككى، بايا دېگەندەك، ئىككى تەرەپنىڭكى سىياسىي ئىشەنچلىكى بولمىغاچقا، يەنى بىر-بىرسىگە ئىشىنىپ كەتمىگەچكە، بۇ مەبلەغلەر سېلىنمايۋاتىدۇ، تېخنولوگىيەلەر كەلمەيۋاتىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ. رەھمەت. ئۇنداقتا بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ ئىقتىسادىي ئۆزئارا كېلىشەلمەسلىكنىڭكى نېمىسىدە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك دەپ باغلىساق بولامدۇ بەزى نۇقتىلىرىنى؟ مەسىلەن، ئۇيغۇرلارنى سىياسىي كوزىر قىلىپ ئىشلىتىش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتساق. بۇ بەزى يەرلەردە مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ دەپ ئويلايمەن. 2014، 11-ئايدا خىتايدىن مۇشۇ ساقچى ئىدارىسى، ئىستىخبارات ئىدارىسى ۋە مۇشۇ خىتاينىڭكى سىياسىي دىسسىپلىن كومىتېتىنىڭ ئەزالىرىدىن تەشكىل تاپقان بىر ھەيئەت كەلدى تۈركىيەگە. بۇ تۈركىيە ھەيئىتى كەلگەن چاغدا تۈركىيە تەبىئىي بىر شەكىلدە مۇشۇ مەبلەغ سېلىڭلار، تېخنولوگىيە ئەكېلىڭلار دەيدۇ. ئەمما بۇ ھەيئەتنىڭ باشىدىكى ئادەم بىر گەپنى دەيدۇ. بۇ مەبلەغ سېلىش ئاسان بىزنىڭ ئۈچۈن. ئەمما بۇ يەردىكى بەزى مەسىلىلەرنى سىلەر ھەل قىلمىساڭلار بولمايدۇ. مىسالغا، ئۇيغۇرلارنىڭكى دەرنەكلىرى، ئۇيغۇرلارنىڭكى ۋاقىپلىرى. بۇلار خىتايغا قارشى ئاشىرى بىر ئىشلارنى قىلىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭغا بۇنى چەكلەش لازىم. تەبىئىي، تۈركىيەدىكى بۇ دەرنەك ۋە ۋاقىپلار مۇشۇ تۈركىيەنىڭ قانۇنىغا قاراپ قۇرۇلغان. ئۇ قانۇنلارغا خىلاپ قىلغان چاغدا تۈركىيە ئۆزىمۇ ئۇنى يېپىتەلەيدۇ، ئۇنى يوقىتالايدۇ. ئەمما خىتاينىڭكى بۇ تەلەپكە قارشى تۈركىيە بىر دەرنەكنى ياكى بىر ۋاقىپنى تېخى يېپىۋەتكىنى يوق. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، خىتاينىڭكى نۇقتىئىنەزەردىن قارايدىغان بولساق، مەن مەبلەغ سالالايمەن، ئەمما ماۋۇ ئۇيغۇرلارنى مېنىڭ ئۈچۈن بىر ھەل قىلىپ بەر دەيدۇ. تۈركىيە جەھەتتىن دېسەك، ماڭا مەبلەغ سالساڭ، ماڭا تېخنولوگىيە ئەكىپ بەرسەڭ، مەن سېنىڭ بىلەن تېخىمۇ ياخشى مۇناسىۋەت قۇرۇپ، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن مۇشۇ نېمىگىچە، ئوتتۇرا شەرققىچە بىز ھەمكارلىق قىلالايمىز دېگەن نۇقتىئىنەزەردە. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپنىڭ نۇقتىئىنەزىرىمۇ بىر-بىرسىگە چۈشمەيۋاتىدۇ. يەنە تۈركىيەدە قانداقلا بولمىسا، بىر قىسىم خەلق ئۇيغۇرلارنى يەنى ياخشى كۆرىدۇ، ھېسداشلىق بىلدۈرىدۇ، كۆڭۈل بۆلىدۇ يەنە. شۇنىڭغا بۇ ھۆكۈمەت ئەگەردە مۇشۇنداق خىتاي مۇشۇنداق تەلەپ قىلغان، پۇل كەلسۇن دەپ ئۇيغۇرلارنى مۇشۇنداق جازالىدۇق دېسە، تۈركىيەدىمۇ بەزى ئىنكاسلار بولىدۇ جەمئىيەتتىن كەلگەن. بۇ ئىنكاسلار ئاخىرىغا بېرىپ، بۇلارنىڭكى سايلىنىشى، ھۆكۈمەتنىڭ قۇرۇلۇشىغا، يەنى مىللەت ۋەكىلى بولۇشىغىمۇ دەخلى قىلىدۇ. شۇنىڭغا تۈركىيە بۇنى ئالدىراپ قىلمايۋاتىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە خەلقئارادىن كەلگەن بېسىملارمۇ بولۇشى مۇمكىن. يەنى ئۇيغۇرلارنى بىر قانچە پۇلغا سېتىۋەتتى دېگەن گەپ ياخشى گەپ ئەمەس ئەمدى. شۇنىڭغا بەزى ۋاقىتلاردا، بەزى تېمىلاردا مۇشۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى توساقلىق قىلغان ئۇيغۇر مەسىلىسىمۇ بار دەپ كۆرسەك بولىدۇ. بۇنىمۇ بەزى مۇشۇ تۈركىيەدىكى مۇتەخەسسىسلەرمۇ تىلغا ئېلىۋاتىدۇ. مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بولمىغان بولسا، بىز خىتاي بىلەن ناھايىتى ياخشى مۇناسىۋەت قۇراتتۇق. بۇ گەپلەرنى دەيدىغانلارنىڭ كۆپىنچىسى مۇشۇ ئىش ئادەملىرى، ھېلىقى زاۋۇتچى ۋە كارخانىچى، تىجارەتچى، مۇشۇنداقلار جىقراق دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى بەزى خادىملىرىمۇ بۇ گەپلەرنى دەيدۇ. توغرا، سىزنىڭكى دېگەن، سورىغان سوئالنىڭكى بىر توغرا تەرىپىمۇ بار. رەھمەت. ئەمدى مۇشۇ كۆرۈشمىگە قايتىپ كەلسەك، ئاخىرقى سوئالىم بولسا، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندىم، بۇ ئەردوغان بىلەن خىتاي كۆرۈشمىسى، جۈملىدىن تۈركىي دۆلەتلەرنىڭكى، ئەزەربەيجان پىرېزىدېنتىنىڭكى خىتاي بىلەن كۆرۈشمىسى ھەققىدە ئۇيغۇرلار ئىچىدە ئىككىگە ئايرىلغان شەكىلدىكى بىر كۆز قاراش مەۋجۇت. بىر تەرەپ بولسا قاتتىق ھاياجانلىنىقلىق، ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى گۈزەل بىر كۆرۈشمە بولىدۇ، ئۇيغۇرلارغا بەك پايدىلىق بىر كۆرۈشمە بولدى دەپ خوش بولغان تەرەپ بولسا، يەنە بىر تەرەپ بولسا، ئوتتۇرىلىقتا بولغان مۇھاكىمە ۋە كۆرۈشۈشلەردىن بەكرەك خىتايغا بارغىنى ئۈچۈنمۇ خاپىلاپ، مۇشۇنداق تۈركىيە باردى، تۈركىي مىللەتلەر باردى دېگەندەك بىر كۆز قاراشلار ۋە ئىنكاسلارمۇ بار. سىز بۇلارغا قانداق قارايسىز؟ ئەمدى ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر، تۈركىيە، ھەتتا ئوتتۇرا شەرقتىكى بەزى دۆلەتلەر خىتاي بىلەن مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇشنىڭكى مەقسىتى ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتى. ھەرقانداق بىر دۆلەتنىڭكى مۇشۇ ئاساس يادرولۇق مەنپەئەتلىرى بولىدۇ. باشتا كەلگەن ئىككى دانىسى پۈتۈن دۆلەتلەردە ئوخشاش. يەنى دۆلەتنىڭكى مەۋجۇدىيىتى ۋە دۆلەتنىڭ تەرەققىياتىنى قوغداپ قېلىش. ئىككىنچىسى مۇشۇ، بۇ تەرەققىيات بىلەن ھەم دۆلەتنىڭكى كۈچىنى كۈچلەندۈرۈش ھەمدە خەلقنىڭكى ياشام ھالىنى، يەنى تۇرمۇشىنى ياخشى قىلىش. شۇنىڭغا بەزى دۆلەتلەر ئۇيغۇر مەسىلىسىگە قارشى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ مەنپەئەتىنى باشتا ئويلىشىدۇ ئەمدى. بۇنداق دېگەن ۋاقتىدا مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر ھەم مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە، ئىقتىساد جەھەتتە دۆلەتنىڭ مەنپەئەتى بولغاچقا خىتاي بىلەن يېقىنلىشىدۇ. ئۇيغۇر مەسىلىسىنى قايرىپ قويىدۇ. تۈركىيەمۇ شۇنداق. مىسىرمۇ شۇنداق. ئىرانمۇ شۇنداق. سەئۇدى ئەرەبىستانمۇ شۇنداق. بۇنداق بولغان ۋاقتىدا بىز بۇلارغا خاپا بولىمىزمۇ، خاپا بولمايمىزمۇ؟ رېئالىست جەھەتتىن قارايدىغان بولساق، خاپا بولۇشنىڭ ھاجىتى يوق، چۈنكى رېئال مۇشۇ. ئەمما لىبېرالىست جەھەتتىن، ھېسسىيات جەھەتتىن قارايدىغان بولساق، بۇ توغرا ئەمەس. چۈنكى بۇ ئىشنىڭ ئىچىدە ئەخلاقىي مەسىلە بارچۇ، قىممەت قاراش مەسىلە بار. شۇنىڭغا ئىككى خىل كۆز قاراش بولۇشىمۇ، بايا مەن دېگەندەك، نەزەرىيەسىنى دېگەندەك، بۇمۇ بىر نورمال ئەھۋال. پەقەت خىتاي بۇ دۆلەتلەرنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىن يىراق تۇرۇشىنى يالغۇزلا يېپىق ۋە يا مەخپىي يەردە جاۋاب بېرىشى، كاپالەت بېرىشىنى ئەمەس، شۇنداقلا ئوچۇق ئاشكار ئېلان قىلىشىنىمۇ خالايدۇ. شۇنىڭغا بۇ كېيىنكى مۇشۇ 15 يىلدىن بېرى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بولسۇن، تۈركىيە بولسۇن، ئازەربەيجان بولسۇن، بۇلارنىڭكى رەئىسلىرىنىڭكى زىيارىتى، خىتاي زىيارىتى ۋاقتىدا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىدە خىتاينىڭكى سىياسىتىنى قوللايمىز دېگەن گەپنى نەچچە قېتىم دېگۈزدى. بۇنىلا ئەمەس، مىسالغا تايۋان مەسىلىسىنىمۇ قېتىۋالىدۇ بەزەن، تىبەت مەسىلىسىنىمۇ قېتىۋالىدۇ. يەنى دېگۈزىدۇ، دېمىسە بەلكى خىتاي خاپا بولىدۇ، بۇ كەلگۈسىدە بىزنىڭكى مۇشۇ جېئوپولىتىك، مىسالغا ماۋۇ ئىران ئۈچۈن جېئوپولىتىك مەنپەئەتلىرىمۇ بار. چۈنكى غەرب بىلەن يىرىك بولغاچقا، خىتايدەك بىر كۈچنىڭ يېنىدا يەر ئېلىش ئۇنىڭكى پايدىسىغا. مۇشۇنداق ئىقتىسادىي، جېئوپولىتىك، ھەتتا باشقا ئەنئەنىگە نۇرغۇن مەنپەئەتتىن تۈپەيلى بۇنى دەۋاتىدۇ ئەمدى. سەئۇدى ئەرەبىستانمۇ ئۆز ۋاقىتلاردىمۇ بۇنى ئوچۇق دېگەن ئەمدى. پەقەت بۇلار راستتىن دەۋاتامدۇ، يالغاندىن دەۋاتامدۇ دەپ سوراش مۇمكىن، ئەمما بۇلار دۆلىتىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بۇنى دېيىشقا مەجبۇر قىلىۋاتىدۇ، يەنى قىلىۋاتىدۇ. ئەمدى بىز ئۇيغۇر مەسىلىسى بىلەن بىرلىكتە ئۇ دۆلەتلەرگە ئەبەقى مەن دېگەن مىللىي مەنپەئەتنى يادا يادرو مەنپەئەتنى بىز بېرەلمەيمىز. بىز كاپالەت قىلالمايمىز. شۇنىڭغا بۇ دۆلەتلەرگە خاپا بولۇش، بۇلارنى تىللاشنىڭ يېرىگە بۇ دۆلەتلەردە ئۆزىمىزنىڭ تەشۋىقاتنى كۈچلەندۈرۈپ، ئۇ دۆلەتتە ياشاۋاتقان، مىسالغا، قازاقلار، ئازەربەيجانلىقلار، قىرغىزلار، تاجىكلار دېگەندەك، تۈركىيەدە تۈركلەر دېگەندەك، ئۇلارغا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ياخشى ئاڭلىتىپ، كۆڭلىنى چۈشەندۈرۈپ، ئۇ دۆلەتنىڭ ئىچىدىن بىر بىزنى قوللايدىغان كۈچنى ياراتقان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن ئۇ كۈچ، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ ھۆكۈمىتىگىمۇ تەسىر يەتكۈزىدۇ. مىسالغا، تۈركىيەدە ئەگەردە خەلقنىڭكى خېلى بىر قىسمى، ھېچ بولمىسا ئۈچتە بىرى دەيلى، ئۈچتە بىرى، بەشتە بىرى مەيلى، ئەگەردە ئۇيغۇرلارنى قوللايدىغان بولسا، تۈركىيە خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىندە تارتىنىدۇ، ئەبەقى گەپلەرنى دېيەلمەيدۇ. چۈنكى سەن سايلىنىپ كېلىسەن. ئەمما خەلق سېنى سايلىمايدۇ، چۈنكى سەن ئۇيغۇرلارغا قارشى مۇنداق قىلمىدىڭ. سۈرىيەلىكلەرگە ئانداق قىلدىڭ، ئۇيغۇرغا مۇنداق قىلمىدىڭ دېگەن مەنتىقى بىلەن ئاۋاز بەرمىگەن تەقدىردە، يەنى مەجلىسنىڭ مىللەت ۋەكىللىرىنى توشاق ئالالمايسەن. ھۆكۈمەت قۇرۇشتا قىينىلىپ قالىسەن. جۇمھۇر رەئىسلىك سايلامدىمۇ بەلكى سېنىڭكى ئاۋازىڭ يەتمەيدۇ. شۇنىڭغا باشقا دۆلەتلەردىمۇ مۇشۇنداق بىر تاكتىكىلارنىمۇ ئىشلەتكىلى بولىدۇ دەپ ئويلايمەن. يەنى خاپا بولغان يەرگە تىرىشچانلىقنى كۆرسىتىش لازىم دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم. مەن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.